هيلو اسلام عليڪم جيئن توهان خبر آهي ٽڪ ٽاڪ تي هينئر نيو ٽرينڊ هلي رهيو آهي تقريبن 2 هفتا ٿيا آهي تمام بهترين ڪوالٽي سان جيڪو هن افيڪٽ تي ويڊيو ٺاهي پيو ان جو باقاعدي وائرل پيو ٿئي ته هلو اوهان کي ٻڌايان ٿو ته هي ڪيئن ٺهندو آهي صفا آسان طريقو آهي صرف ويڊيو کي پورو ڏسجو تاڪه اوهين ويڊيو کي مس ڪندا نه پوء اوهين مشڪل سمجهي سگهو ٺيڪ آهي ته آئون اوهان جو سنڌي ڀاء آهيان ان جي ڪري اوهان کي سمجهايان پيو ته هي ويڊيو ڪيئن ٺهندو آهي صفا آسان طريقو اوهان کي ٻڌايان پيو ته هلو ته پاڻ اسٽارٽ ڪريون ٿا ته ڪيئن ٺهندو آهي هي ڪيپ ڪٽ ٽڪ ٽاڪ هن کان ڪونه ٺهندو اوهان کي هلو اوهان کي ڏيکاريان ٿو ته ڪهڙي نموني هڪڙي ڪلڪ سان ئي اوهان جو ڪم ٿي ويندو. ته اهڙو ويڊيو ٺهي ويندو ٺيڪ آهي هلو ته پاڻ کي اوهان کي ڏيکاريان ٿو ته سڀ کان پهرين جيڪڏهن منهنجي چينل تي نيا هجو ته سبسڪرائب ڪري ڇڏجو باقي بيل آئڪن کي اوهان جي مرضي آهي دٻايو نه دٻايو ٻيو ويڊيو اهڙو ڏسڻ لاء ته پوء انتظار ڪندا ته اوهان کي سنڌي ۾ اوهان کي سمجهائيندس ڪافي ويڊيا اچن ٿا اردو ۾ ليڪن ڪو ڀاء سمجهي نٿا سگهن ان جي ڪري آئون سنڌي ۾ سمجهايان پيو ته هي ويڊيو ڪيئن ٺهندو آهي ته هلو اوهان کي ٻڌايان ٿو هي ويڊيو ڪيئن ٺهندو آهي. هيلو گائز جيئن توهان کي خبر آهي گوگل اوهين هتي گوگل سرچ ڪريو ٺيڪ آهي گوگل سرچ ڪئي ته پاڻ کي سڀ کان پهرين هتي لکڻو آهي اي ايل ايف ڊبل اي space ڏيڻي آهي C A P U T CapCut temple T E M P L A T E template alpha CapCut template ٺيڪ آهي ته هتي اوهان کي مٿي مٿي اوهين هليا وڃو مطلب هي ڏسو الفا ڪيپ ڪٽ او ٽيمپليٽ ڊائونلوڊ ٺيڪ آهي ان کي اوهين ڪلڪ ڪريو توهان جو هي ڏسو اهڙا آپشن اڳ ۾ کلي ايندا ٺيڪ آهي ته پوء اوهين ڊائريڪٽ هليا وڃو ته اوهان جي سامهون هڪڙو هي آپشن شروع ٿيندو ته اوهان جي سامهون اهڙو آپشن کلي ايندو ٺيڪ آهي پوء ان ۾ هليا وڃو يوز ٽيمپليٽ ان ڪيپ ڪٽ ٺيڪ آهي ان ۾ اوهين هليا وڃو. ته پوء هي ڏسو هيٺ لکيو پيو آهي يوز ٽيمپليٽ پوء اوهين هن کي يوز ڪيو پوء ڪوئي به اوهان جو فوٽو سليڪٽ ڪري ورتو تقريبن آئون اوهان کي ڏيکاريان ٿو هتي آئون هي فوٽو سليڪٽ ڪيان ٿو ٺيڪ آهي. هي ڏسو ريڊي ٿي ويو ٺيڪ آ پوء اوهين اڳيان هي ايڪسپورٽ مٿي لکيو پيو هن تي اوهين ڊائونلوڊ ڪري ڇڏو ٺيڪ آ ايڪسپورٽ ودائوٽ واٽر مارڪ ٺيڪ آ اوهين هن تي هليا وڃو اوهان جو هتي ڊائونلوڊ ٿي ويندو ٺيڪ آ هي ڊائونلوڊ ٿئي پيو سٺي ڪوالٽي ۾ اوهان جو هتي ڊائونلوڊ ٿي ويندو. هي ڊائونلوڊ ٿي ويو ٺيڪ آ اوهين پاڻ هي ڏسي سگهو ٿا ٽڪ ٽاڪ تي اچي ويندو ٺيڪ آ. ماشاءالله هي ڏسو سٺي ڪوالٽي ۾ هلي رهيو آهي هي ڏسو پوء اوهين ڪهڙي به آپشن ۾ اوهين سيو ڪري سگهو ٿا ڏسو تمام بهترين آهي ته اڳتي ٻيا ويڊيا ڏسڻ لاء منهنجو چينل سبسڪرائب ڪيو ۽ اوهان جي خدمت گاهه ۾ آئون حاضر آهيان نيا نيا ويڊيا کڻي ايندس thanks guys.